كوكو on va parler على ظاهرة راهي تنتشر بسرعة في الجزائر في بلادنا وحتى في البلدان الأخرى يعني المجاورة. نسقسيكم اون كيستيون اي فو مي ريبوندي باه نشوفوا اسكو رانا قد في العقلية تاعنا والفكرة. باش تقدر تتاكي مرأة، يعني هاي مرأة في مجتمع، كيفاش تقدر تتاكيها؟ واش هي العفسة باش توجعها ولا باش توسخ لها الشرف تاعها؟ سي تري فاسيل اكزاكتومون. الاولى راهي في راسكم وفي راسي، ما نقدرش نحكي جو بو با utiliser des noms qui nous conviennent pas, que ce soit à moi ou à la communauté تاعي un peu publique. Exactement. Soit elle est en train de traîner avec des personnes pas bien, elle est en train de toucher à la drogue, ou elle est en train de se shooter tout le temps, elle est pas bien. Soit ولدي هاي جبدوا لها ولدي، هاي جبدوا لها بابا، هاي جبدوا لها خوها. C'est très facile. C'est un truc, c'est une vérité générale. Le soleil tourne, la terre tourne autour du soleil. المرأة باش تقدر تقيسها